گورنمنٹ ہائی اسکول مستانی ریک بازار پسنی مسائل کا آماج گاہ بن گیا ہے۔ کلاس روم ٹوٹ پھوٹ کا شکار، مرمت کے منتظر ہو گئے ہیں۔ جام کمال کے دور حکومت میں پی ایس ڈی پی میں موجود 3 کروڑ 30 لاکھ کی لاگت سے خستہ حال کلاس رومز کے مرمت، چار دیواری کی ازسر نو تعمیر، سائنس لیبارٹری، لائبریری سمیت اضافی کلاس رومز کی تعمیر قدوسی دور حکومت میں تعطل کا شکار بن گئے ہیں۔ علم و تعلیمی نظام کے ساتھ دشمنی کے مترادف ہے۔ ایم پی اے گوادر کی اسکول کے مسائل سے چشم پوشی، روز بروز خستہ حال رومز کے پلستر گرنے سے کسی بھی وقت ناخوشگوار حادثہ رونما ہو سکتا ہے۔ کلاسوں میں موجود طلباء خوف و ہراس کا شکار ہو گئے ہیں۔ چار دیواری جگہ جگہ ٹوٹ جانے کی وجہ سے جانوروں کی آزادانہ نقل و حرکت، ٹیچروں کی کمی سے درس و تدریس کا نظام متاثر ہو گیا ہے۔ اسکول میں اساتذہ کی 10 اسامیاں خالی، جبکہ 3 ماہ کے اندر مزید تین ٹیچروں کا دوسرے اسکولوں میں تبادلہ کر دیا گیا ہے، جبکہ اسکول میں طلباء کے لیے بیت الخلاء بھی موجود نہیں۔ اس متعلق طلباء اور معتبرین نے گوادر سٹی نیوز پسنی کے نمائندہ سخی قریب سے گفتگو کرتے ہوئے کہا کہ ما جمعہ دوم ءِ نودربریں گورنمنٹ ہائی اسکول مستان ریک بازار پسنی ءَ۔ مئے اسکول 2007 ءَ چہ یعنی شر آئی ءَ اپگریڈ کنگ بوتا، بلے 2010 ءَ چہ بعد ما ادا ہچ وڑیں ریپیئرنگ کار گندگا نہ ایں۔ مئے اسکول سجگا بوسیدایاں او انوں مئے اسکول ہستیں جاگہ جاگہ کپگا ایں۔ ہمو روچ ما حادثہ ءَ گندیں کپگا ایں۔ پیری ہم کمرہ ءَ مئے کسانی جاہے کپتا او مئے اسکول انچو بوسیدائیں کہ ما یعنی ایشان توکا ونت کت نہ کنیں۔ مئے والدین، مئے جند ادا خوف زدہ ایں کہ کسی بھی وقت ما تپری آئیں یا مئے لیب آئیں، مئے اسکول کپی مارا نقصان دات کن۔ او کسانی ادا شنزیں نمبے بی، گڑا آ روچا، دومی روچا کہ ما اسکول توکا کائیں، گڑا آ اسکول ءَ دگہ چار گیشیں تل مانے۔ او مئے اسکول ءَ ٹیچر ءِ سک باز کمی، یک ٹیچر ءِ روچے تقریباً شش پیریڈ گی، دمبا آ بھی آوڑا وانت نہ کن، او مئے بھی، ما بھی آوڑا سمجھت نہ کنے۔ او دگہ مسئلہ ہستیں، مئے اسکول ءَ کہ وھدے دریا اتا، او آپ ہور بی گڑا نوں اے کلر آپ داری، گڑا میونسپل کمیٹی ہستیں، مئے آپ ءَ نہ کشی دنکہ آپ مئے وت در بے، مئے گراؤنڈ ہمینکا متاثریں، شما وت سرپدے غیر نصابی سرگرمی چکا مئے واسطہ اہم ایں۔ او ما بچک کہ دا لیب کناں، وھدے شتراں، انچو شتراں، پرشگ بی کیس سامنے کایاں، او دیما کایاں، بلے یک روچے میونسپل کمیٹی ءِ یک ممبرے من نیستا کہ مئے اسکول ءَ یک جنریٹرے لگتا و آپ کشتگے۔ او مئے اسکول ءَ 2020 ءَ پی ایس ڈی پی توکا اتا، استیں کمرہ، لیبارٹری، لائبریری، او لیبارٹری و لائبریری انویں دور ءَ شما زانے چکے اہمیت آں یک کسی بھی اسکول یا کسی بھی قوم ءِ واسطہ۔ بلے پی ایس ڈی پی مرچی 2022 کٹگیں، بلے ما ہچ وڑیں ادا ہچ وڑیں تعمیراتی کار گندگا نہ ایں۔ اے باریں کیا داشتگاں، چے وجہ ءَ داشتگاں، ما ایشا بھی سرپد نہ ایں۔ او ما ایم پی ءَ، ایم این اے اسلم بھوتانی ءَ، ایم پی میر حمل کلمتی ءَ گوں دزبندی کنیں کہ آ جلد از جلد مئے پی ایس ڈی پی ءَ پاس بکن، او مئے اسکول تعمیراتی کار شروع بہ، مئے اسکول ریپیئرنگ بہ بی، مئے اسکول ءَ لائبریری بہ، لیبارٹری بہ، او ایگزامینیشن ہال بھی مئے انچو سک بوسیدائیں، کسی بھی ٹائم کپت کاں، او کسی باز چکرا سیلنگ کپتگاں، او اسٹوڈنٹانو نقصان بھی۔ انچو کہ ما گندگیں کہ اے ہفتگے توکا مئے اسکول توکا دو حادثہ بوتا، جو کہ چار پنچ روچ ساری مئے چار دیواری کپتا بیگاہ ٹیما، اے ہم اللہ شکر بوتا کہ بیگاہ ٹیما کپتا، نہ کہ اسکول دوران بکپتے بلکہ چکے چیرا اتگا۔ او یک دو روچ ساری مئے کلاس رومے ءِ چھت ءِ سیلنگ کپتا، مطلب اے وڑیں باز جو کہ حادثہ ہستاں، اے کر بوتگاں، او دیما بھی ما زانیں باں، پرچا کہ مئے کلاس جو کہ ہستاں، او انچو بسمجھ کہ ڈھانچہ ایں، اشکا ایراں، او کدی بھی ات کپت کناں۔ او 2 سال ساری جامع حکومتی ٹیم ءَ مئے اسکول ءِ بجٹ پاس بوتا، جو کہ چار کمرہ نوکے بندگ ءِ واسطہ، او ہپت کمرہ ریپیئر ءِ واسطہ، بلے انگت تک اے ڈیلے کتگ ءَ مئے اسکول ءِ کار انگت تک بیگ ءَ نیاں۔ چو کلاس روم ءِ کمی ءِ وجہ ءَ چہ ما ہال ءِ توکا نشتگ ءَ وانگ ءَ ایں۔ مطلب انچو کلاس نیست ایں کہ ما کلاس توکا مندے، او کلاسانی تعداد 80، 90 ایں، 100 ءِ قریب ایں، جو کہ یک کلاسے مینج بھی کت نہ کن اسٹوڈنٹاں، بلے انگت تک ما مینج کنگ ءَ ایں۔ او دومی ٹیچر ءِ کمی، انچو ٹیچر ءِ کمی ایں جو کہ یک ٹیچرے شش، ہپت یا پنچ پیریڈ روچے گرگ ءَ ایں۔ و اگاں ما ٹیچر جو کہ ہستاں، آ بھی انسان، اگاں سئے چار پیریڈ گراں گڑا دمبراں بھی آ وڑ وانیت ہم کت نہ کناں، ذہنی دباؤ ءِ شکار باں۔ ہمے واسطہ گڑا مطلب ما بھی آ وڑیں ایجوکیشن حاصل کت نہ کنیں۔ اگاں وہدے کہ مئے کرا ٹیچر باز بہ باں گڑا مارا مطلب اے چی ملی کہ ما شتر بوانیں۔ اور 10 پوسٹ ہم مئے کرا خالی ایں۔ ساری ءَ مئے کرا گیشتر ٹیچر بوتگاں، او انو یکیں ماہ، یکیں دوئیں ماہیں درمیان ءَ مئے کرا چار پنچ ٹیچر، مئے شتریں بہترین ٹیچر جو کہ کشگ بوتگاں، دگہ اسکولاں ٹرانسفر کنگ بوتگاں۔ ما سرکار ءِ گوما، ایم این اے و ایم پی ءِ گوما درخواست کنیں کہ باید کہ مئے اسکول ءَ نظر انداز نوں مکن، نوں مطلب یک ما جو کہ ہستیں وتی ملک ءِ وتی قوم ءِ مستقبل ایں۔ وہدے اگہ یک قومے مستقبل کہ اے وڑ ذلیل بہ بی، اے وڑ مطلب انکار چی کنگ، نظر انداز کنگ بہ بی، گڑا آ قوم پشتا روت۔ درائینی ہستیں گپاں شما درستان ریکارڈ کرتا و شما درستان دیستن کہ آیاں چے گوشتگا۔ مطلب ایش انت کہ جام دور حکومت ءَ ادا لاستیں پی ایس ڈی پی جو ہستیں لاتی ٹینڈر ہستیں پاس کرتگا، آنی تہا ہستیں چار دیواری مکمل کہ مئے گراؤنڈ ہے کہ ہستیں اسکول ہے، آئرا مکمل طور پر ہستیں منہدم کنگ اور دوبر آئرا تعمیر کنگ بوتا۔ اور ایشی ءَ چہ پد ایشرا ہستیں چار کمرہ اضافی دیگ بہ بی اور پدا مزید ہستیں ہپت کمرہ نی ہستیں ریپیئر کنگ۔ اور یہ من نزانی چے واسطہ ہستیں جامع حکومت ءِ روگا چہ پد انگت تک یہ ہستیں ٹینڈر دارگ بوتا۔ من نزانی آ کجام وجوہات انت کہ یہ اسکولانی سرا چو ہستیں ظلم بیگ ہیں و مئے علاقہ نی سرا چو ظلم بیگ ہیں، خاص کر پسنی ما گپا جنیں۔ و مئے ہمیں سیاسی و سماجی کی شخصیت کی ہستاں، آ ہر وہدہ گوشاں کہ ہمیں قوم کرا ہر وہدہ الیکشن کے وہد کے باں، آ مئے کرا کایاں کہ مئے شمئے علاقہانی مسئلہ ہیں جو ہستیں ما شمئے ہمراہ داری کنیں، بلے اکا سالہ چہ پد مروچی ہمیں سیاسی و سماجی و ہرچی معتبر کے ہستاں، ما نگندیں کہ آ مئے اسکول ءَ کاں یک روچے دورہ کناں۔ ما لک منت واراں شمئے میڈیا والے نی کہ شما مارا ہر وہدہ کوریج دے اور مئے گونڈوانی جو ہستیں مسئلہ ہاں گوشدارے کہ یہ اسکول کے توکا ایک گونڈو کے نشتگاں، یہ انتہائی ہستیں ناکارہ ہیں۔ یہ اسکول ءِ تہا گونڈو کے نشتگاں آ خوف ءِ شکاراں۔ یک گونڈو یہ کہ آ کے نشتہ کہ وہ اسکول ءَ کہتے آ تعلیم حاصل کنگ واسطہ، وہدے کہ آئی ذہن توکا یک خوف مانے، آ خوف چیے گئے جاگہ نی کپگ ءَ گئے۔ وہدے کہ یک جاگہ ءَ کہ کپگ ءَ ہیں، آ زاگ چون وان یا ذہنی طور پر ٹارچر ہیں۔ یہ مئے بدقسمتی ہیں کہ یہ مئے علاقہ ءِ سرا اکا ظلم بیگ ءَ ہیں۔ ما گوں دستبندی کنیں کہ شما وتی سیاسی اختلافاتاں یک نیمگے بکنے و باقی مئے ہر چیز کے علاقائی مسئلہ کے ہستاں آیاں ہستیں بچارے۔ و باقی ہستیں اسٹوڈنٹانی واسطہ نہ ہچ وڑے پیکج دیگ بی، نہ اسکول ءَ را جو ہستیں شریں انتظامیہ ہستیں۔ اور مئے بدقسمتی ایش ہیں کہ مارا ٹیچر دیگ جاگہ مئے ٹیچراں سیاسی بنیادا، مئے سیاسی بنیادا کہ ٹیچرانی ہما جگہ من پسند جاگہ کہ باں، آ دست ٹرانسفر کنگ باں۔ یہ بھی سیاسی وتی کاروبار وتی بند بکنے، دانکہ ادا ہستیں نظام را بہتر بکنے۔ شما ہر وہد ہمیں دعوی کنے کہ ما ہستیں بلوچستان واسطہ ترقیاتی کار کنگا ہیں۔ آیا شمارا مردماں عوام ہمیں واسطہ آرتا کہ ہستیں شما صرف وتی ہستیں ما ٹھیکیداری نظام را ہستیں قائم بکنے؟ یہ شما یک ٹھیکیدار، یک نظام شما قائم کرتا، رواج را ہمیں وڑا برقرار کرتا کہ 60 سال ساری کہ ہمیں رواج قائم ہے اور انگت تک ہستے ہمیں شما ہمیں رواج را قائم داشتا۔ آخر یہ علاقہ مردمانی قصور چی ہیں کہ آ شمارا سپورٹ کنا، ہمیں شمئے ہمراہداری کنا، شمارا جو ہستیں ووٹ دیاں اور مرچی شما ہمیں اسمبلیان توکا شمارا شناخت ہمیں ہستیں علاقہ مردمان داتا۔